آمريڪا تي، اسرائيل تي، اسرائيل جا حامي، اسرائيل جا حامي. فلسطينيون سي رشته ڪيا. فلسطينيون سي رشته ڪيا. شهدادڪوٽ، اسرائيل جي غزه مٿان جاري ظلم جي خلاف فلسطيني مسلمانن سان اظهار يڪجهتي جي لاء اهل سنت و جماعت شهدادڪوٽ جي طرفان يڪجهتي فلسطيني ريلي. مرڪزي السنت صديقي مدرسي کان صوبائي سرپرست حافظ منظور احمد سولنگي، تعلقي صدر امير جان زهري، حافظ مهربان الحق فاروقي، مولانا محمد عمر سولنگي، حافظ همت علي ۽ ٻين جي اڳواڻي ۾ ڪڍي وئي، جيڪا مختلف روڊن رستن کان ٿيندي صديقي اڪبر چونڪ تي پهتي، جتي قائدين خطاب ڪندي اسرائيل جي بربريت ۽ ظلم جي مذمت ڪندي فلسطين مسلمانن سان اظهار يڪجهتي ڪئي ۽ اسلامي ملڪن کان مطالبو ڪيو ته فلسطين ڀرپور حمايت ڪندي چيو ته اسرائيل جي ظلمن جي سرڪاري سطح تي مذمت ڪئي وڃي.